چپس ہوندے ہی ہن، توں او اے ہݨ چپس بݨیا پیا بھا لڳے، چپس اے۔ موٹے صحیح ہوندے ہن۔ اے ٻئے کھاؤ سے، اے۔ السلام علیکم دوستو، امید کراں تساں ٹھیک ہوسو، میں وی ٹھیک ہاں الحمدللہ۔ دوستو، اڄ کم دی ساݙی چھٹی ہے تے تہاکوں ݙکھلیندے ہیں، چھٹی دے ٹائم، چھٹی دے ݙیہاڑے بندہ نکما کیا کریندے، ٹکر روٹی کیا کریندے، کیویں کھاندے، ٹھیک ہے۔ اے میرے سوتر ہن، بݨیندے پئن کوئی شے کھاوݨ واسطے، انہاں نے ݙیہدے ہیں کہ رابا کیا کیاں ٹھوک ٹھوک کرتی جو۔ ہیں؟ روٹی نہیں پکائی؟ کیا وجہ؟ روٹی روح نہیں ݙیندی؟ ٻیا تے کم ہی روح نہیں ݙیندا، روٹی نہیں روح ݙیندی تہاکوں۔ کیا بݨسی وے تہاݙا؟ ہیں؟ چپس کھاندے ہیں، ہمیں تو پتہ ہے، چپس ذرا۔ چپس کوئی چنڳی بݨاویں سہی۔ ہیں؟ اوئے ہک ݙاتری ایہو ݙے اوئے۔ پتلے پئے بݨے نہیں، کوئی سک ویسن۔ مزہ آوسی نا کشا۔ چپس ہوندے ہی ہن، توں او اے ہݨ چپس بݨیا پیا بھا لڳے، چپس۔ اے موٹے صحیح ہوندے ہن۔ اے ٻئے کھاؤ سے، اے تھئے ویسن۔ سسڑ تھئے ویسن۔ ایکوں ذرا نا او لاؤ، اٹا لاؤ تھوڑا جیہا۔ پتلا پتلا اٹا ایویں اتے سٹ تے رلا ملا کر تے۔ او تے ایہو کرے سو، اٹا تے لیندے رہو۔ اٹا لاوݨا نہیں پوندا، مسالہ لاوݨا پوندا۔ نہ وے۔ میں تے چورن والی کری میں بورک تے ایویں مندھ تے پچھے سٹ توں۔ اے نپ کٹ وے اتنا۔ اوئے یار، چپس ہوندے ایویں وے نا۔ ایویں تے زیادہ بریک ویسے سک ویسن جی میں شاید آہدا پئے۔ کیوں نہیں پیا؟